درت قوی شان اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی درت قوی شان اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی جم کائنات دے تو زبریے جم کائنات دے تو زبریے بہترین انسان اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی درت قوی شان اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی انگولی گلانا ہے رندری کا انگولی گلانا ہے رندری کا تمام بھی جہان اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی درت قوی شان اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی آسمانا گڑے خدای ولتے آسمانا گڑے خدای ولتے شان لا مکان اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی درت قوی شان اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی ہجرت کرلی مدینہ دورے ہجرت کرلی مدینہ دورے مکہ دے روان اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی درت قوی شان اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی عزیز احمد حقانی کڑیا عزیز احمد حقانی کڑیا صفت بیان اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی درت قوی شان اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی نازل شری قرآن اے احمد نبی